بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا ہے میری رب جلیل کے بابرکت نام سے، جو دلوں کے خوب بھی جانتا ہے۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں محمد یعقوب گوپل کا سلام پیش ہو۔ سب کنے پہلے میرے اپݨے پیارے ویوریں کوں سلام پیش۔ اور اساں صبح دا آغاز ایں ویڈیو کنے کریندے پئے ہیں۔ صبح بخیر۔ تے اساں تہاکوں سویرے سویرے اٹھ کے اپݨا سلام پیش کرݨا ہئی۔ اور کوئی ولاگ کائنا ہئی، ایویں بندہ آکھ ݙیوے تے اساں کوئی ولاگ کائنی بݨایا، لیکن تہاکوں ادھ علاقہ تہاکوں ݙکھیندے ہیں، ادھ جیڑھا دیہات ہے، گاؤں ہے ساݙا، او ݙکھیندے ہیں۔ رہسو ساݙی ویڈیو دے نال، چلدے ہیں تہاکوں گاؤں ݙکھیندے ہیں۔ سویرے دے آغاز دے وچ ݙیکھو خوبصورت پھل اور خوبصورت بہترین دلکش۔ اے ساݙا اسامہ خان جیڑھا نا رادھی پئے ہرنولی، خوبصورت رنگ بھرے، سوہݨے سوہݨے سویرے سویرے مسکراندے کھڑے۔ اے ساݙا ٻیر دا درخت، ماشاءاللہ خوبصورت۔ ایندے نال اے انار دا درخت، بہترین۔ اور ایندے نال اے موٹر سائیکل۔ اور ایں سائیڈ تے ݙیکھسو، اے کھجور دا درخت، اے سرسبز۔ سویرے سویرے خوشی کنے جھومدے کھڑن۔ اے ڄموں۔ اے کھجور، اے انار، اے ݙوجھا ڄموں، اے تہاکوں ݙسدی پئی ہوسی انگور دی ول۔ تہاکوں ݙسیسے کیویں کہ تہاکوں ہک دیہاتی ماحول ݙکھلیندے ہیں۔ اے ݙیہدے پیو، اساں ݙکھیندے پئے ہیں تہاکوں خوبصورت دلکش ماحول اور دیہات دا خوبصورت منظر۔ جیڑھا سویرے سویرے دے ٹائم سورج نکل کھڑدے، شبنم، جینکوں اساں پرنیال آہدوں سرائیکی اچ۔ اور ایندے نال اے سرمی ہے، سرمی پک ڳئی ہے، تیار تھئی پئی ہے۔ ݙیہدے پیو، اے اساݙے دیہات دا علاقہ۔ تے اساں تہاکوں بیک کیمرے نال وی ݙکھیندے ہیں، ݙیکھسو، انجوائے کریسو، ساݙی ویڈیو دے نال رہسو۔ جیڑھے اساݙے نویں بھرا ہن اساݙے چینل تے، اساں انہاں کوں خوش آمدید کریندے ہیں۔ اور جتنا ساݙے دوست ساݙے چینل کوں استعمال کریندے ہن، یوز کریندے ہن، اساں انہاں دا وی شکر ادا کریندے ہیں۔ اور اساں ساریاں کوں ریکویسٹ وی کریندے ہیں، اساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر اور کمنٹ وی کرݨے۔ اور سویرے دا آغاز، صبح دا آغاز اساں شروع کیتے ہیں ولاگ کنے۔ اساں کہ اپݨے پیارے دوستاں کوں اپݨا دیہات دا ماحول ݙکھا گھنوں اور تہاکوں بیک کیمرے نال ݙکھیندے ہیں۔ رہسو ساݙی ویڈیو دے نال۔ تہاکوں پہلے وی اے علاقہ ویسے وی ݙکھا چکے ہاسے، اے ݙیہدے پیو۔ تے اپݨا ساݙا گاؤں دا ماحول، دیہاتی ماحول خوبصورت اور خوبصورت نظارے، ماشاءاللہ۔ کݨکاں وی تقریباً ادھ کنے زیادہ پک چکیاں۔ اور اپݨی ویڈیو دا اختتام اڄ بیک کیمرے تے کریندے پئے ہیں۔ انشاءاللہ اڳلی ویڈیو چ ولا مل حاضر تھیسوں۔ اپݨا ٻہوں سارا خیال رکھݨے، زندگی قیمتی ہے۔ اللہ حافظ۔